السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پیو میݙا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، میں سفر کریندے کریندے لیاقت پور چوں نکھتاں، لیاقت پور کنوں آندے آندے میں اے ہک علاقہ ہے فیروزہ دا، فیروزہ دے شہر اچ پئے آیا۔ میں اپݨے جذبات کوں قابو نہیں پا سڳیا۔ میں آکھے اے علاقہ ݙکھاوݨے، ݙکھاوݨے۔ ٻہوں ہی زبردست علاقہ ہے، خان پور دا علاقہ ہے، خان پور ہیندی تحصیل ہے۔ تے اے ݙیہدے پیو تساں سامݨے، اے شہر، اے فیروزہ دا شہر ہے۔ ڄلدوں اندر۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پیو میݙا پیج وکھرا ولاگر۔ دوستو، ہیں ٹائم میں جیڑھا سفر کریندا پیاں، میں پاندھیاں پندھ کریندا رہندا۔ پندھ میݙے نال تے میں پندھ دے نال، سفر میݙے نال تے میں سفر دے نال، علاقہ میݙے نال، میں علاقے دے نال، شہر میݙے نال، میں شہر دے نال، وسیب میݙے نال، میں وسیب دے نال، دوست میݙے نال، میں دوستیں دے نال، یار میݙے نال، میں یاریں دے نال، سفر میݙے نال تے میں سفر دے نال۔ دوستو، ݙیہدے پیو، ٻہوں ہی خوبصورتی دا حامل۔ اللہ دی قسم، دل خوش تھی ڳئے شہر ݙیکھ تے۔ میں کافی شہریں دا پندھ کیتی ودا، سفر کیتی ودا، علاقیں دا پندھ کیتی ودا، وسیب دا پندھ کیتی ودا، لیکن ایں شہر کوں ݙیکھ تے میݙا ہاں ٹھر ڳئے۔ ݙیہدے پیو، صاف ستھرا چکنا۔ اے جیڑھا تساں ݙیہدے پیو، چکنا تے صاف ستھرا شہر ݙیہدے پیو، اے ہے وے فیروزہ۔ خان پور کنوں 23 کلومیٹر پچھی تے، تے لیاقت پور کنوں وی ایویں 15 توں 20 کلومیٹر دی دوری دے اتے اے جیڑھا شہر میں ݙٹھم نا، دل خوش تھی ڳئے۔ تہاکوں نظردا پیا ہوسے، ݙیکھو، ماشاءاللہ، صاف ستھرا شہر، کھلیاں ڈلیاں سڑکاں، ٻہوں ہی کھلیاں ڈلیاں سڑکاں۔ مزہ آ ڳئے۔ ݙیکھو، میں سفر کریندا پیا، میکوں دل خوش تھی ڳئے، ہاں ٹھار ݙتے فیروزے دے علاقے نے۔ کار والا ساکوں رستہ ݙے ݙیوے، اللہ کرے۔ ہاں، ݙے ݙتس، ماشاءاللہ۔ ایہ چلدا پیا، ݙیکھو تساں جے ݙیہدے پیو شہر کوں، میݙا تاں ہاں ٹھردا ٻیٹھے۔ میں ایݙو موٹر سائیکل کوں ریس وی سٹی ٻیٹھاں تے ایݙو ہاں وی ٹھردا پیا، ٹریکٹر ٹرالی آ ڳئی، گنے والی، اللہ خیر کرے۔ اتھوں گزر ونڄوں۔ سامݨے بازار آ ڳئے۔ اے چوک ہے، ہک چھوٹا جیہا اڳوں چوک ہے۔ تے چوک دے وچوں اتھوں پھر بازار اچ رستہ انٹر تھیندا پئے۔ تے دل خوش تھی ڳئے، سامݨے چوک آ ڳئے۔ اے میں ہݨ تہاکوں اندر گھن ویساں بازار والے پاسے۔ تساں ݙیکھسو، بازار ݙیکھسو، تساں خوش تھی ویسو۔ ہاں، بازار ݙیکھسو، گیدرنگ، میکوں تاں ایویں لڳے کہ میں لمبے بڑے سٹی اچ آ ڳیاں۔ اللہ پاک انہاں کوں سلامت رکھے، ہسدا وسدا رکھے اتھوں دے لوکیں کوں۔ اے میں شہر اچ پاندا پیاں، بازار دے وچ پاندا پیاں، ݙیکھو کھلا ڈلا بازار۔ میں تہاکوں ݙسیم جو بھئی جیویں ٻنہیں شہریں دا میں وزٹ کیتی ودا تے کلوز بازار ہوندن، تنگ بازار ہوندن۔ نہیں، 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 ݙیکھو کھلا ڈلا بازار ہے۔ خوش خرم لوگ ہن، جفاکش لوگ ہن، محنت کرݨ والے لوگ ہن، ٻہوں ہی محنتی ہن تے خوش اخلاق ہن۔ ہک ݙو بندے نال میݙا اتھے کری اتھے رابطہ تھئے، میں ہسٹری تھوڑی معلومات گھنݨ دی کوشش کیتی ہے۔ تے دل خوش تھی ڳئے، بڑے خوش اخلاق لوگ ہن۔ اے ہݨ میں بازار دے وچوں میں سفر کریندا پیاں، دروازہ، بازار دے وچوں سفر کریندا پیاں۔ اے جیڑھا تساں ݙیہدے پیو۔ دوست لوک میکوں ݙیہدے پئے ہن جو بھئی جوان کیا کریندا ودے، انہیں واسطے نویں شے ہوسے۔ تے بڑے خوش تھن میکوں ݙیکھ تے لوگ، تے ملے وی ہن۔ ݙیہدے پیو کھلا ڈلا بازار، آندے پن، ویندے پن، آمد و رفت و گیدرنگ ہے، ہر ویلے اتھاں کر رش ہوندے۔ میں تہاکوں اڳی تے وی ݙکھیناں مناظر، میں اڳی تے ویندا پیاں۔ تے جیویں تہاکوں ݙسیم، پہلے اتھاں کر آبادی گھٹ ہئی۔ ݙیکھو، ݙیکھو بھائی جان، ݙیکھو، ݙیکھو۔ پہلے اتھاں کر آبادی گھٹ ہئی، ریل گاݙی دی پٹڑی اتھاں کر انگریز دور دے وچ، اے انگریز نے اتھاں کر پٹڑی اتھاں کر گزاری۔ آہستہ آہستہ ایویں چھوٹی چھوٹی آبادیاں تھیندیاں، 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 ہک مکمل تے خوبصورت شہر بݨ ڳئے۔ ایندا ناں فیروزہ کیوں رکھیو نے؟ اڳوں میرے خیال وچ شہر مک ڳئے، تہاکوں ہسٹری ݙسیناں۔ میں پہلے ݙیکھ گھناں جو بھئی اڳوں رستہ ہے نواں، علاقہ نواں ہے۔ میں ولا واپس مڑساں پچھی تے، تے ولا تہاکوں ایہ مناظر ولا بازار دے ݙکھائی وینداں۔ اے میں اتھاں کٹ گھناں، اتھاں مک ڳئے۔ اے ݙیہدے پئے دوبارہ بازار شروع تھی ڳیا۔ ہاں، ݙسیندا پیاں میں تہاکوں سائیں۔ فیروز ایندے ناں کیوں رکھیو نے فیروزہ؟ فیروزہ اتھوں دا، فیروز خان اتھوں دا ہک زمیندار ہا، تاریخ اچ آندے۔ ݙو ترے تاریخاں ݙتے نے ایندے بارے جو ایندا ناں فیروز خان، فیروزہ کیوں رکھیو نے۔ فیروز خان اتھوں دا زمیندار ہا تے اوندا اتھاں رقبہ ہا، اوندی وجہ کنوں کجھ تاریخ وچ آہدن جو بھئی ایں سانگوں ایندا ناں فیروزہ رکھیو نے۔ کجھ روایات وچ آندے جو بھئی ہک عورت ہئی فیروزہ نامی، او انگریز دور دے وچ انگریزیں دی ٻہوں خدمت کیتوس تے نوکراݨی ہوسے انہیں دی، تے اوندی وجہ کنوں اونکوں سرپرائز ݙیوݨ واسطے ایندا ناں فیروزہ رکھ ݙتا نے۔ اے ساریاں، ہر تاریخ اپݨی اپݨی روایات ݙیندی پئی ہے۔ بعض دفعہ میݙے دوست جیڑھے نا، او غصہ کر ویندے نے علاقے والے جو بھئی سئیں تاریخ تساں صحیح نہیں ݙتا۔ ݙیکھو جیویں گوگل ݙسیندے ساکوں یا جیڑھے مقامی لوگ ہوندن، او ساکوں ݙسیندن، اساں تہاکوں اڳوں ایویں ٹرانسفر کریندوں۔ اے سامݨے ہݨ بازار نکھتا پئے، اݙے کنوں ہک اے وی لنک روڈ ویندا پئے، اے پتہ نہیں کیڑھی سائیڈ دو ویندے، اے ولا تساں کمنٹ اچ آپ ݙسیسو۔ ݙیہدے پیو سو، بڑا خوبصورت علاقہ ہے، کھلا ڈلا۔ میکوں بڑا ہک اتھوں دا جیڑھا ماحول میکوں پسند ہے، اتھوں دے روڈاں کھلے ڈلے ہن، صاف ستھرے تے کھلی ڈلی روڈ ہے۔